أنت عملك نسألك زينا سبق كان جنك أجنت كان لسمك قدس أسجد لك أزلك أسجد كل بك ولك يتكنى كل لسان أنت وتعملك عملك فجأة قصد ونقصنا قص عملك أنت لكل زاس قال كل هذا نفس نسوا كنا نبقى ما مهارنا قدس ولا كان زي بلا أنت مساسة تصلي كما زول قدوس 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 እግዚአብሔር አምላክና ዝነበርካ ዘለኻ ኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገነ ይሁን ስለ አምላክነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ስለ ንግስነትካ ስለ መለኮትነትካ ቅዱስ እግዚአብሔር አምላክና ንኽብረካ ንመስግነካ ንገልግለካ ንግዛእካ ፍግምልና ንሰግደልካ ሳና ዝወዓልካ ንመስግነካ ሳና ክትሓድር ድማ ንምዕቆበካ ጉባኤና መንፈስካ ተመርሐ በኃይልኻ ተደገፈ ግበረልና ጸሎትና ተቀበል ስኻት ብለና ቃልካ ድማ ተቀበልና ኣብ ልብና በአምሮና ክንዓቅሮ ከንስተንትኖ ክንነብረሉ ድማ ስኻርዳና አቲናዮ ዘለና ዘመን ድማ ዘመን ምሕዳስ ዘመን ምልዋጥ ግበረልና ናብ ሰማይ ንጥምተሉ መገድና ዝቀንዓሉ ዝጎደለና እንማልአሉ ግበረልና مع زغرلو محرز وردلو أب عالم كله سلام فتح دسان ما فتح زرق بلو عمد كبرلنا قدس الجابير أملخنا برهان الدت كارما بدحنا سلامات صحنا الصمزس خاطر يوس خاطر قبل الصم كبرلنا حمامان فوصلنا حزنانا صنانا علنا عرف مانك صور سلنا تميم زلون سالنا بسجاب نفس تعاطف تعالنا فحزب ولا أقبلنا وفروا دحان يتولنا قشوا دحان ملسلنا وليدنا النعبيم زلنا وداتهم أولدهم عبيتهم نعشتهم ما بارخلنا نزهيب كان نازل لك حدش عمد دما أجندان حزلو مدى باوتينا دما بمنفس النعبيلو نعم نسحانا بقربان بقعلو عمد قبرلنا نهدينا قدس رنقل ماريا ما ملادنات ناي ملا اعترادانات ناي نبياتنا ورياتنا صاد كان سمايتات صلوت هاي تفلينا مزمور تسعة كاب قدوس مرقوريوس سمايت برخات رديت كفلنا بسمايت تنبر ربنا سمكاي قدس منقصات تمصا فاركام تاب سماي كم دمام تريخ هلا تنجرانا لما هبلنا احنا نزبدلنا بدلهم كم زحرقنا لهم بدلنا نعسنا دقلنا كم كفادنا نمبر فتنايت اتون منقصن حيلن كبرن نزل علم نتكا إما أمين وزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام تا سلام لك له بحلنا خد دنقليخي بسقاخون دنقليخي أدي جابير صبات قويتا سراوي سلام لك له نسرقا عن سبرختيخي فركر سوم برخيو قوم اللي تتصقى زيابير مساقي وفستي دس بالكي حتياتنا خسر يلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا امين يفتح ويشرك دينا املاك المدانيس كريستوس كانيكا كانا سرات يدم ساسي ابس ولدو لبرو كساتي برهان انتم ابي قنات وايد قنات روان سارغ صنات ببسمكم كونوا فتانا ونصحنا يرسينس كلوان سمعت جيو مهارن كريستوس مال 10 تغلته جيو مهارن كريستوس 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 زيو مهارن نكسوس جيو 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 مهارن نكسوس بزحلفه محرنا بزمس حلونا بعفن منفس قدس فانت اجزتنا مريم مهارن نكسوس مال 10 تفلت بنتك مهارن نكسوس بنتك مهارن نكسوس بنتك مهارن نكسوس بنتك مريم مهارن نكسوس بنتك مريم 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 مهارن نكسوس بنتك مريم نكسوس بنتك مريم نكسوس بنتك مريم نكسوس إذا سعدي أسقى قويتانا يسوس كريستوس عم مقابر ماتن نمود داتا ملسس قبلوا أبنا إذا سعدي من بار سقى قويتانا يسوس كريستوس عم مقابر مفصمتا ساعات معلتن إياكم وندقاس أمثال موصل زخونات كمود داتا جزي عد مسبت قصر ناي مسقانا صلوت سناي نقر نسقبر لنا ربها لجابه ربون قويتنا أملقنا مدحنا يسكر صدنا مسكنا لنا سويرنا رديئناني حليونا نقربنا تقبلنا معغبنا نطمئنا كسعزا سعزي أو نفسحنا أيو حجون بزا عدس على زيان بكل زمن وطنا بفصم سلام كحلونا كل نزح زيابير أملقنا لمنا لنا وقويتنا جابير كل تحزابون قويتنا أملقنا مدحنا يسكر صص لعلو كل قبرن ما أنت كل قبرن أوش كل قبرن مسكنا كلنا سلس سور كنا نزرد أخنا نزحل خنا نبخاون سلز قرب كنا تقبل كنا سلز عب كنا زتنا خنا سعزا سعزيون سلز بصحنا نمسكنا كلنا وقويتا يقرب لنا ومفكر سب سلز ندمنا كلنا كم محرت كون دللنا نزع الدس على زيان كل زمن وطنا ناخاب بنفرح بفصم سلامكم بسمع بنا كل غناتن كل مكران حبون قودن زغون كل قبر سيطان مخرخو فاسبات من لعد سلان وقويتا كبار
كاب كله حزب خاون أرحق كاب زريا زت زلنا يبتاون أرحق زطعمن زحشن عزلنا تمنن قربيتن كل حال سلام كرقل سلطان ذهب كان نسخم كاب كل خفاء إحنا نبالها نمبرنا فتنا يتأتونا على ودخا بيتنا نملخنا مدحنا يس كرسات من تفقر سبيل بزقابر محرات نقراتان مساغا معرم حوم زغون منفس كل مسغانا صنعتم بزلك لمن كل ساعة نزل علم أمين نين السحا مزمر 50 حدن وأملاك كم سالخا محرن خم تعبير راقا وسايد مسس كواسا تصبيك حسبن كبحات يتونا سريني أنا أبساي فلت علىكم محات ياتي كل جزيب كما أيو زربا خاص عدد فرقا نصون كاتر كبس أنا أخاطر حيبدلكو أبقى نخا كي جوركو نبا أبسا تولدكو نيك أبحات ياتنا ستن إنه نحك أو اشتغلت لليوم أحوون توم محرن متقص أرب سسم زات سريني كبرتكو صعدو صابني تنزغت كات كاينا سنت حقوساس بحطان حقوسنا اسمعني كتكا أبحات ياتي كلن بزل أبساي مدمسسو وأملاق صوري اللي بفتر اللي كانوا منفس كاوش تحدث كاوجز كاي دربين حقوس مدحن كامل سلي فقادنيا منفس وندقفن مقدخان مفرس قمرم إيه حتى أنا بقاهم من لسه يوم أملاق من حني كابدا دمان نكفني الثاني صركها اللي كتبوا له إياه ويتا في مسجانا خنا جرس خنا فريق فت مسوات بها بلا كان أنت زي كونس مقرب كل كانري مسوات مرة رايت وقوني خم مسوات أملاق صور منفسيو وأملاق نصورهم كنت بايت ونقاني خا نسيم تسجها سناي قبر الله مكاتيات إرسالة وندق شموسات بزحر مسواتي بملء مسوات بها قبل كايشو عم سوي إخا أراحو قرب الكاية محل لويا صلت كزيادة كاس نكرسات نكسين أملاقين مسجانا قرب له حتياتيك حد قال لك إلمنو أبي دكتور مزامر دخت أدللنا حرب مركتا مزمور 230 أبي مركتا 230 حدن إلسابيت 230 كلتن آشلي 230 سلستن ممر سارة 234 لولا 237 مولو 238 رزنت 240 حدن تمنيت 240 كلتن أبي قشي 240 شدشتن أنا خم بباي 240 شعاتن رزنت 240 شموتن أبونا بمجيتا الرأي غني الله بدتر مزمور 240 شمنتن هاليلويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ አርያም አመስግንዎ በዘለኹም መላእክቱ አመስግንዎ በዘለኹም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም የሞሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘላለም ዓለም አቆሞም ዘይሐልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱን ገበላት ባሕርን ማዕምቁን ኩልኹም አቱም ሓውን በረድን አሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበቡላን አቱም አኽራንን ኮረቢትን ኩልኹም ፈረይታ ኣዋምን ጽሕድታትን ኩልኹም አራዊትን ኩላትኩም እንስሳን ለመም ትብሉን ነፈርቲ ዓዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም አሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረቲ ምድርን አጉባዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርና አልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል ትዝቀርቦ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያቶም ምድረ ቅዱሳት ስብሐት ይከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي زي صادق نعملاق زفرح مصنع أسرالون صبا نبره منفذ قدس ما نورو نتمسك جابير كيرا أي موت كم زير إدما منفذ قدس تقولي تقولون نبره منفذ كان بيت مقدس مسيح ولدنا تيسوس عن كم سرعات قبر المساعات ودما سمعنا بيدحوفه نعملاقهم كم زنا بالبارخو وبيتاي نتنازع مقلات برهان زبخا أسرالون كبرت خون أبقد مخله زد على خيو مدحان كعينتي كبر أياس حج خمس زرواخا نباري خاب سلام تفان وإخاب لمسكانا إجابير أملاق يكون أمين أكرسوس أملاقنا مسير أبغان منفذ قدسين لمن كل ساعة نسجد الكالونا أمين آمين كفلتات صلاة
أشلي هراي كم يمسكوا እግዚአብሔር ይመስገን። آمين كفلتها صروت إنه قدمي تقنع فرادي كقوم تدالي له إتي أب مجاي زحلف أدمي نخونني نفردن طقع سلازخوني ببزحي حاتياتي رعدن انكتكت أنا له كن كي نفسي كينا أمريت تنبرك بهاللخص تنسحي مقنياتو مريت أب مقابر أو كسون يو أموت كأز ذكرو يلبون أب كهنساتون زمسكنو يلبون مو كاب دكاس تكيت تنسيخي نام مدحاني خي بالنسحة أو أملاخي محرني نادحننن النابلكي تمهتني مسجانا نبون ولد المنفس قدسن آمين آمين موال سب زي ودا إلسابيت موائل سب زي ودا نزي عالم زيخا نزل عالم زنبر انت زخونس نفسي نصوه زخونة مخنيات محلوكي نيرو جنكي اتي تيوف زخونة تقبارات كن اتي حماق كي كن أب قدمي اتي حال إنيا مس زغلع أب عراتي حاتيات أب عرات حاتيات تسدحكي أبتي شللتنيان كدعن سقاخي كلخي انتاي إيو اتي اتهبيو ملسي أو كريستوس عملاخي باتي عزيز زفرح فردخا نبدبد اسنبد ناتي زلال ما فردخا مركخ باتي لوكوتاوي ناس أبراقاوي برهانكا انقطقط علهو أنا حسوم دنوس أب عراتي دقيسي زلهو أب هوتيون زي قدوس زخونكو نايتي تقبال قارت أبنت من وساد أفلبي ممنات ناوقعكو أو أملاخي أنا قبنينا يأمو يغري بللي إبل ألهو يأذني وزلفني ولا أعلم آمين آمين تدنقل ممهر سارة الرأي دكتور كما يوعلكم أبوتات كل بيتسب مدهاني ألم ونصحت دنقل نباري أخي تقلطف صلال رديت كزرقه نتي أبها هليناي كما أبل زقماتل كفو حسابات كباير حقيو نتا هممتي نفسي بكنتنت أزيا حلواتها طفي والله ናብ ጸሎት አበግስ ምንቀዓህን አበግስያ ምክንያቱም ንስኺ አኩን ከአሊትን ምህረት ትልምን አላየት አደኒኺ አደምንጭ ህይወት ንጉሰይን አምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ አሜን آمين أو قويتا لولا هره أو قويتا بزاليت إزياء نعا إمو بزي حاتيات كحدر حلواني أو عملها بوتاتنا نسخابروخ إخا برختك أزي بزح إيو قدس سمكا ونزل عالم كبر زملقو إيو آمين أو قويتا كم تأباها توكيلنا إيو زلنا محرتك كومو تخون لنا أعنتي خلو نعخاي تبيا اللوا نسخاخا أم እዋን መግቢ ትህብም ኦ አምላኽና መድሓኒና ኦ ተስፋ ኩሉ ወሰናት ምድርን ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዛ ዓሌት እዛ ንዘለዓለም ተድሕነና ትዕቁበና ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረና ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ኣረዳእና ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ብርክኻ ኣብርሃልና ኦ ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ኦ ጎይታ ንዓ ንተግባር ኢድካ ካብ ውልድ ናብ ውልድ መዕቆቢ ስለ ዝኾንካ ኣይትንፀገና ኦ ጎይታ ንዓ በደል
በደል እዩ እሞ መሓረና ንዓኻ በዲልና ኢና እሞ መሓረና ነፍስና ኣድሕና እንዳበልኩ እጽሊ ኣለኹ ኦ ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፍልፈሊ ህይወተይ ኢኻ ብብርሃንካ ድማ እየ ብርሃን እንርኢ ምሕረትካ ናቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትመጽእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋና ውዳሴን ግርማን ይግባእ ሎሚን ኩሉ ሳዕ ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ጽባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ኣሜን አሜን። ውዳሴ ስሉስ ቅዱስ ሙሉ راي كما يوعدكم كلكم ሙሉ ሚዩት አላኺ اوكي ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማነ ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሞታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ናቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘላለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ ኣበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕማት ዝኻጽሓዮም ምእንቲ ቅዱስ ሚካኤልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ኣቦታትና ነዴታትና ንኣሕዋትና ንሓትናን ከዓ ነፍሶም ኣዕርፍ ኦ ካብ ኃጢአት ዝኮንካ ጎይታ መሐረና ኦ ጎይታ ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድኣና ልማናኻ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርኸና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትንብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣንሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን እዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ከዓ ንስ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልካ ኃጢአትና ክሰሪልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ረዘነት ሲሆን ሰላም ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ኦ ቅድስት ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ኣዕርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታና ለምነልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ክጽግወና ለምነልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ወና ኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና ኣሜን መእተዊ ጸሎት ሃይማኖት ትምኒት እሺ መእተዊ ጸሎት ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት ኣምላኽ መድኃኔ ዓለም
ስለዚ ወለድክልና መፂኡ ከዓ ነፍስና ስለዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን። ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን እልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን። ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርኸና ኣሜን። አሜን። ናይ ሃይማኖት ጸሎት ህይወት ከመይ ምስኹም ኩልኩም ቴንኪዩ። ጸሎት ሃይማኖት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ ኣምላኽ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉ ብዝኾነ ውሉድ ኣብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ሓቀኛ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግን ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን። ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ መድሓኒና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ። ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ፣ መከራ መስቀል ተቐበለ፣ ሞተ፣ ተቐብረ። ኣብ ቅዱሳት ጽሑፋት ከም ዝተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታን ተፈልዩ ተንስአ፣ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ፣ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ። ከም ብሓድሽ ንህያዋን ምውታን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ። ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን። ጎይታ ምን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ብዝሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉ ነመስግኖን ብነቢያት ዝተነገረና እዩ። ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን ሓጢኣት ንምስትስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት እውን ተስፋ ንገብር። ኦ ጌታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሕደገልና ኣሜን። ክሪያላይሶን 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልቅስኻን ሙሉኣት እየን። ኦ ንኩሉ እተመላኽ እግዚአብሔር ኣቦ መሓረና። ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምታና ኩን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረድኣ የብልናን። ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና። እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕለና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለልና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ድኣ እምበር
كم تكبرنا أيخون آمين. بكم مهرتك أملك وأقوبك عبدتنا بكم مهرتك أملاكنا وأقوبك عبدتنا بكم مهرتك أملاكنا وأقوبك عبدتنا ميتال لهم أبونا 24 100 الله. قرأتها يتصنيها اوكي وقويتا بقات ورنا مسكانا خمزيلنا خنصلب سمايات تنبر أبونا سمكاي قدس منقصات انصاف أركان تاب سماي كومد مامدري يكون عائلة انجرانا لما هبنا نحن نبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا لقلنا كوكفاد احنا نامبرا فتنا يتتونا منقصن حايلين كبرن نزل عالمنا تكايما أمين وزت يا مريم بنك قدس جبريل ملا سلام تا سلام لك لكم بحلنا خد دنقلي خي بسقاخون دنقلي خي أدي جابير صواد قويتا سراوي سلام لك لكم اسغي كاو أن استبرغتي خي فركر سخم برخيو وملي تتصقى جابير مساقي وفست دسولكي حتياتنا خسري لنا نفت ودخ إياس كورساس منتانا محرات لمن لنا أمين ناين الصحات صلوات وقويتا أبزا معالت زي أبقى ميخاب تقواركم بغال وحسابكم بكل واسطنا زحطانا ايو اسخار روحن مفكر سبن سلازخونكا من تقدسم كايلكا تعرقنا نحدقلنا واملاح بسلام كنحضر سلامات ليتابنا ابزانا يدك اسق زينا خاب كل چنقتنا صاغبرنا كاب كل خفاتن كاب كل فتنا صلان كحلونا خانا سلام الاكل اخلنا بسقام برهراين مفكر سب دخونا حد ودخا ويتانا املقنا مدحنا يسوع كريستوس يتبون مسؤون كبرن وداسين غرمان زلكا معري خمس زخونا وحبوت منفس قدسن مسقانا يقباك حجن نزل على من امين بحرنا بسوكف ساعات زصلى صلوت وقويتا محرنا حرت كاون ابزحلنا وام نفس وكف ساعات انجزين اب سماين مدرن بخبرات سجدر كا كرسوس من املاخنا وعلنا ويت عقسم بزح مراتن بسنيات ملاخن روحن نتم انا زقدامهم حتيتنياتات من التمحر نحاط بنسحات مليش بهوت كنبر برموت زي تدلي من تصبين دل تصفى سمايات كرخبو نقول لهم نابدحنا تتقدم وقويتا بزا ساعات انا كل ساعات ما نتقبل هوتنا كان علنا تزازات كان قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننسه تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدقلنا كاب حتياتنا حدقلنا كاب كل خفو حزن سكات برد عنا كلنا نام كنا قب ودسان ملاك تخلونا نودت ابنات كان مرحم انتي نابت زي مرمرن زي وسان فتات كان بس حد لنا سخان زل علم بروخي امين اوغيتا بوعات ورنا مسكانا خمزيلنا خنصلب سمايات تنبر ابونا سمكاي قدس من ساعات تمسا فاركان طاب سماي كومد ما امدري يكون عائلة انجرانا لما هبنا احنا نزبدلنا بدل زحدقنا لهم بدلنا نعسانا قلنا كوفاد احنا نمبر فتنا يتونا من قستين حيلن كبرن زل علمنا تكايما امين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك له بحلنا غد دنقلي خي بسقاخون دنقلي خي ادي جابير طبات قويتا سراوي سلام لك له سغيكا بان سبرختي خي فركرس بمبرخيو ومل تصقا جابير مساقي اوفست دسولكي حتياتنا خسري لنا نفت ودخ إياس كرساس منتانا محرت لمن لنا أمين كبر المسكان عنك جابير أملاخ يخون جابير يكبر له جابير اسمعنا آمين آمين على هوت يسمع لنا بنا زغبركم حزب እግዚአብሔር ناز قدس بيت ክርስቲያን تبو ناي سلوس ጸሎተ ሰርክን ከመውን ምስጢራተ ቤተ ክርስቲያን ሀብታት ቤተ ክርስቲያን ፍረ መንፈስ ቅዱስ ዝኾኑ ስነ ምግባራት ንምክትታል ግዚኹም ኣዋሃሂድኩም ኣብዘት ዘለኹም ኾንኩም ብጥባትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም ቅዱስ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበትሁታን ይኽፈልኩም ትብል ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ሙፃእ ሓራ ይፍጠረሎም بموت سجان استفلينا جنة من قصة سمايات هاجر قدساني وارثهم أمري راح أزن نزل لهم دبس قدساني دبسكم نقول لها أنا عايز استوعب أمره هيبو مودات أنا يسبق لنا
أبز حلفة جزينا أبتي عبي يارستنا كمي قرنا فرحات إجزابير ننبر فرحات إجزابير كم زلنا كمي قرنا نللي نتي أوش تنازلو فرحات إجزابير كمي قرنا نقلصو وين نبرلو أبز بالارستي ينازلنا أبز حلفة جزينا شومنتن شعتن عسرتن رينا شاموناين تايو مقزعتي بمقبال حدا ني أملاخ سب حدا قلقالي وي حدا أماني وي أمانيت እግዚአብሔር ምልክት ዝኾነ ቀጻዓት ክህቦ ከሎ ቀልጢፉ እዚ ብምግባረይ ኣምላኸይ ቀጺዕኒ ኣምላኸይ ዝቐጽዓኒ ዘሎ ንጠቕመይ ንበረኸተ ኢሉ ነቲ ሒዝዎ ዝነበረ ጌጋ መገዲ ብንስሓ ገዲፉ ብንስሓ ክምለስ ከሎ ኣምላኽ ከም ዝሕጎስ ኣምላኽ ኢዱ ዘርጊሑ ከም ዝቕበለና እቲ መበልታ ሻዓይ ዝረኣናዮ ንሓደ ሓድና ብምትእዝዛዝ እዩ بفرحات كريستوس نحد حدكم أزوزات كنو كابزبل قال እግዚአብሔር مسرت مقبار نحد حدنا كنت تعزازز كلنا بفرحات أملاح كنزز كلنا بفرحات أملاح كنزز كلنا فرحات أملاح كم زلنا كمون أفرحات أملاح كم ننبر التي عسرا يزرعنايو مدحانكا بمفصام كل جزء كم كريستيان اتناي مور داتا نري علامة تادحنت تبليا مالت زلا علماوي هوت اسماتنا مصحف هوت تصحيفوس نايبوي بروخات بحدة تأمينكم يخممو عبزح كشموكم تبل تاك على هوت يسمع لنا نبلا سقانا نفسنا كاب سقات فليو مريت مستملسة تخاب اكزابير زمسات نفسي وي منفس ابكر من اكزابير نفردتا توكتل كلا نعاء هذا فرحات أملاها للنزبل سب أماني هنا قلقالي وي ترى سب نزا أين نتمت مالتي مدحان أبكر ما أملاخ لو مدي صباح تسوي عس أبكر ما أملاخ قريبس حتى حاتي تنتايك من اللسية كفلا يابيك خوني زبل مالتي سلازي تامودة تازرانا يابز حلفة جزينا عسراي مالتي مدحان كاب بمفتصام أبتسفي حزنا برارستنا كريستوس أمسكال تسقيلو أدحينو نايو ندحين لنا كندحين كائنايم كاب ملك تسلونكيات وسيداتا معرف لومي كان فقط اكزابير نريو قصري عسر تحدى مكراب بمقبال زبل كاب زخن جمرينا لوم مالت سلازي كلاتكم ناتي نزي قبعي نزغال اكزابير كم تسقبا نخمرح እግዚአብሔር ክድግፈን ጸሎትኩም ዘኩርኒ ንኹላህና ኸኣ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቆር ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁነልና እቶም በክርስቶስ ኢየሱስ በፍርሃት እግዚአብሔር ክነብሩ ዝደልዩ ሁሎም ክስጎጉ እዮም ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ቁጥር 12 እዚ መሪሕ ጥቅስና ብንጹር ኣብርሂርና ከም ዘሎ እቲ ኣብ ክርስቶስ ዘሎ ኩሉ ክርስቲያን ብፍርሃት እግዚአብሔር ይዝነብር ዓለም ድማ እቶም ንእግዚአብሔር ብምፍራሕ ዝመላለሱ ዘይናታ ስለ ዝኾኑ ኣዝያ ትጸሎም ጎይታን ሐዋርያቱን ነዚ ሓቂ ብንጹር ኣብሪሆሙልና እዮም ቀዳማይ ይቕሬታ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 15 ቁጽሪ 18 خساب 19 وانجيل يوحنس 17 قدر 14 خساب 16 وانجيل يوحنس معرف 8 قدر 23 قال بزح توساخي تغسي علوتهم بزماتهم زلهم تسكرين تريوت خوليهم مالتي مخنياتو كم برهان كوينوم نتصلماتها سلازقلعون نتون جزاءاتها حمق رأيا كيكونوهم سلا تسجئوا سلازي نእግዚአብሔር مفرح ننتقد حدقو سيطان يسادده كان مكارا يوردل كان مالتي ابتناي فرحات እግዚአብሔር ናይ ጽድቅ ሰልፊ ተሰሊፍካ ከተብቅዕ ሰይጣን ከይተጻረረካ ክትነብር ዝካኣል ኣይኮነን ስለዚ ኣብ ሰልፊ ክርስቶስ ምስላፍ ዋጋኻ ተኣሚንካ እታኣትዎ ምርጫ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እታ ናይ መወዳእታ ክደግመየ ኣብትናይ ፍርሃት እግዚአብሔር ናይ ጽድቅ ሰልፊ ተሰሊፍካ ከተብቅዕ ሰይጣን ከይተጻረረካ ክትነብር ዝካኣል ኣይኮነን ስለዚ
أب سلف خريستوس مسلاف واقاخا تأمينكا التأتو مريتشا إيو كبري نزخر سميخون إبراويان 11 وزر عسران حموشنك 17 شوعاته كريستوس قويتانا نتوم سمعوه مكارا خمزلوهم بقلتي ينقر كم زنبره تصحيف لنا الله وانجيل يوحنس معراف 16 حادة كساب كلتا خمون قطر 33 ماتيوس 10 شوعاته كساب 10 شمونته كمون 21 قطرتات وانجيل لوقاس معراف 9 قطر 23 كساب 24 وانجيل لوقاس معراف 14 قطر 20 شوعاتن اتوم بدم نايت جنشل كداونتوم زصعدو حدا كوا قصروم زي كل قدوسان نابت خبرت قدم مئتاوم ببرتع صبابا زحالفو مخانوم نابت خبري اتي قدم مئتاوم ببرتع صبابا زحالفو مخانوم تمسكير اللوم علو رأي يوحنس معراف شوعاته كابت شعاته 17 شوعاته رأي يوحنس 10 تغلطة قصة حدا رأي يوحنس 10 قصري 4 خساب شوعاته رأي يوحنس 10 شوعاته قصر 10 4 حواريا باولوس نامنجست أملاخ ببزح سببا خناعت واخم زقبانا اتزوها بالناس أقادما نمئمان ترايزي كونس مكرام انت خنسقبون مخانو قليسولنا ايو باتزور دنا مكرا دما نمنجست أملاخ نمئتاو بوعات كم زخنا ملكت مخانو سلازغا بمكرانا أزينا خنحقوس كم زقبانا دقاقيمو تنقيرونا ايو قبر هواريات معراف 14 قصر 20 كلتن فيليبيسيوس معراف 1 قصر 20 شعاتن كساب 3 قداماي تسالونكي معراف 1 قصري 5 كمون أزي بزح زغنا موكسي تقصتات غيرلو ألوي هواريا باولوس موخا نتمكرا خم حلفا يريو نبره كم ناي بلج أروقحي وسيدو دما يمكحلو نبره اتوم زقلقلوم مؤمنان وكامكرو رئيوم كي كحسون كي حللون بأنصارو حقوسو يمحصونهم نبره نتزقبلو مكرا مستتنبيرو لزلو خبري نوادا دردما نتزقبابا ولا حنت واقا خمزة يبلو قليلن الطيفو زحلف سببا غيرو يقلصو نبري كبري نزخر سمو يخون كالاي كورنثوس معراف 4 كاب 10 شخص 10 شمونته فيليبيسيوس وي فيليبي حدا 10 شعاتن كساب 3 ولاسيس حدا 14 يفيسون 3 13 اتزقات موز نبرة صبابا قليل سلازخونا يكونن حاقوز سموع زنبرة نحنسا هيوتو خساع زغبس لعل عقمو خمز خبدو يقلز نبرة كالاي كورنثوس حدا شمونتا خساب 10 قداماي تسالونكي كلتا كالاي تيموثيوس كلتا تشعت 10 كالاي تيموثيوس 3 11 خساب 10 وكلتا اتحنسا ان اكزابير فرحاتو زغبرسب بزخون عينت مكرا ايفرهن ايدهالني اتوم نخالا عينت فرحات دقلبهم زخفتو كلهم قنا اما كرا خصنعو نصحنا لبس مدحانهم كحلو اموداتا دما ابتزدالو لهم زفان كبر قمتو اي بوقعنيهم اغريتها محبر اتحنسا ان اكزابير فرحاتو زغبرسب بزخون عينت مكرا ايفرهن ايدهالني اتوم نخالا عينت فرحات دقلبهم زخفتو كلهم قنا اما كرا خصنعو نصحنا لبس مدحانهم كحلو اموداتا دما ابتزدالو لهم زفان كبري قمتو اي بقعن يومين مبل 10 وكلتا بفرحات بمزراب قريتها
ንጎይታና ክርስቶስ ብልብኹም ቀድስ ወንበር ብዛዕባታ ኣባኻትኩም ዘላ ተስፋ ምኽንያት ንዝሓትኹም ዘበለስ ምላሽ ንምሃብ ኩሉ ሳዕ ዝተዳለኹም ኩኑ ግናኸ بعقلن بفرهات دعا يخون قدامي بيتروس 3 كوزري 15 مزرراب أقدا سخفالنا هيوتنان بزلا على درجة النزوترو تقبارني إتا عينت نايتن نزاربولو عرست بزي قدس كله زرباتنا بفرحات أملاح كمئزن يوز قبائل ويتانا بعينت زربانا كنصدق ويكون كونن كمن نخيل كابلستانا بزعبا زوص خلق على دما صاب كنهبلون كنفردلون مخانا بنصر غليصلنا سلازخونه بزعبا زربانا لعل طنقاقه خنغبر كم زغبانا تنتنا زيدليو بروح حقي ايو ماتيوس 12 36 كساب 37 مريح تقسلنا عمل كتلنا خمزلو دما زربانا بفرحات እግዚአብሔር بمزراب ጥራይና ከነጥዕዮ ዝካለና አይነት ናይ ንገብሮ ዝርብ አዚ ብዙሕ መንፈሳዊ ማህበራዊ ሞያዊ ፖለቲካዊ ዋኒናዊ ወይ ወንታራ ዕላል ክኸውን ይኽእል ከከም ዓይኖት ድማ ነናቱ ፈተነታት ኣለዎ በዋዛ ዝጀመረ ዕላል ዝምድናኻ ክሳዕ ምብታህ ኣረ ክሳዕ ምፍሳስ ደሙን ክበጽሕ ይኽእል ብዕላል ዝጀመረ ብዝሙትን ብምንዝርናን ክዛዘም ተኽእሎ ኣለዎ ዓይነት ዝርርብና ብዘይገድስ ካብ ፍርሓት ኣምላኽ ከይወፃና ምስ ንዘራረብ ግና ኩሉ ግዜ ሃናፅን ብጽቡቕ ዝዛዘምን እዩ ዝኸውን እግዚአብሔር ነቶም ብፍርሓት ኣምላኽ ተማእዚኖም ዝዛረረቡ ሰባት بعمق تمستوصن إلو خمسمعمن كابو حليفونا تزربهم أم مصحفهم مزقبون نبي بالكياس بخمس السعب قليسلنا الله شعو اتوم نكزابير زفرحو نحاد حدوم تزاراربو زابير كاسمبله سمعون نتوم نكزابير زفرهن نسمخ از حسبون زخون مصحف مذكرتا ابكن ميو تصحفه بتا أنس قبر الله معلتي نساتون جنزبي كخوننيهم أنا خا كم تولادي نتزقل قلوا ولود زنحفو كنحفو ميه نسخاتكم دما خم بحدش نتأمون قوس عادقن رسيين أمون قوتنا أملاخ زقزون زي قزون زلو مفل لاي كثر إيو يخوم كبري نزخر سميخون تنبيت ميل كياس معراف 3 كسر 10 شدي الشخص 10 وشمونته حواريا بيتروس ابت مريح تقسنا قليص هو خمزلو بفلاي تبزعبا امنتنان تسفانان ان قبرو زررب بلعل عقلن بعزوز فرحات املاخن كنزاربو خمز قباي نغيرنا بزعبا اغزابيرن تسفاتاتون ان تزارربكا بفرحات املاخ زيت قبرو انت خونكا بزعبو اخت زارب زي كونه عينت بقعات يبلكان مالتي انت تزارب كادما ولا ناي قالات يكون ناي حسابات جيجا ايهالوها بدفرت تزاربو سلازلها نا املاخ تقطع عنبر نا املاخ يقطع عنبر اي حقسوني كابز خمزي سورنا اغزابير دحرك امستير املاخ نتون فرحت املاخ طرح سلازغلز فران درقن زرباي زخون مزمور داوود 15 معراف قصري 14 بفرحات أملاخ زيتا قرحة لسان لكع كم حوي كم حلنجي كم سحل سيفئة اتن لسانو خملخ زيك على سب نهواتن صدقن بقع سب يو زخون قريتها اتن لسانو خملخ زخ على سب نهواتن صدقن بقع سب يزخون ملختي هواريا يعقوب معراف 3 تقص هذا حساب 10 ايوب معراف 5 قصر 15 كومون قصر 21 ايوب معراف 10 و9 قصر 3 مزمور داوود معراف 55 قصر 21 كمون توساخي قال قصتات اللوين
ንጉስ ሰሎሞን ብዛዕባ ልሳንን ቃላትን ተዛሪብዎ ዘሎ ቃላት ኣዝዩ ብዙሕን ተገዲስካ ክጽናዕ ዝግብኦን እዩ ንጥዑይን ንኽፉእን ልሳን እናናጻጸረ ስለ ዝገልጾ ድማ ጽቡቕ ስእሊ ዝህብ እዩ ምሳሌ ምዕራፍ 4 ቁጽሪ 24 ምዕራፍ 8 ቁጽሪ 8 ምዕራፍ 10 11 ክሳብ 14 ከምኡውን ብዙሕ ተወሳኺ መረዳእታት ጥቕስታት ኣለዎ እምበኣር እቲ ልሳኑ መሊኹ ዘይክእል ሰብ ርእሱ ካብ ዘረባ ክገትእ ይግብኦ ቃላትና ካብ ዕድሜና ዝነውሕ ዘለዓለማዊ መዘዝ ስለ ዘለዎ ብዛዕባ ድርኺት ናይ ምዝራብና ምርጫ ናይ ቃላትና ስምዒት ናይ ውሽጥና ወርትግ ጥንቁቓት ክንከውን ይግባአና ንሕና ነቲ ዝተዛረብናዮ ቃላት ድሕሪ ሓፂር ግዜ ንርስዖ ንኸውን እግዚኣብሔርን እቲ ብብልሕን ሃፈፅታን ናይ ቃላትና ዝተጎደአን ዝቆሰለን ሰብ ግን ኣይርስዖን እዩ ኣይርስዕዎን እዮም ይቕሬታ ክደግማየ እምበኣር እቲ ልሳኑ መሊኹ ዘይክእል ሰብ ርእሱ ካብ ዘረባ ክገትእ ይግብኦ ቃላትና ካብ ዕድሜና ዝነውሕ ዘለዓለማዊ መዘዝ ስለ ዘለዎ ብዛዕባ ድርኺት ናይ ምዝራብና ምርጫ ናይ ቃላትና ስምዒት ናይ ውሽጥና ወርትግ ጥንቁቓት ክንከውን ይግባአና ንሕና ነቲ ዝተዛረብናዮ ቃላት ድሕሪ ሓፂር ግዜ ንርስዖ ንኸውን እግዚኣብሔርን እቲ ብብልሕን ሃፈፅታን ናይ ቃላትና ዝተጎድአን ዝቆሰለን ሰብ ግን ኣይርስዕዎን እዮም መክብብ ምዕራፍ 5 ቁጽሪ 2 ክሳብ 3 ኤፌሶን ምዕራፍ 4 ቁጽሪ 29 ክሳብ 31 ኤፌሶን 5 ቁጽሪ 5 ቆላሲስ 4 ቁጽሪ 6 እቲ ካብ ኣፍና ዝውርወር ናይ ቃላት ፍላጻ ናይ ግድን ጸርፊ ወይ ኣጸያፊ ቃላት ከይከውን ይኽእል እዩ እቲ ቃላት ልዝቡን ልኡምን እናመሰለ ከም ሰይፍ ዝዋጋእ ከም መዶሻ ዝሕምሽሽ ክኸውን ተኽእሎ ኣለዎ ስለዚ ምስ ቅዱስ ዳዊትን ካልኦት ቅዱሳንን ኮይንና ብመልሓስና ንዘይምስሓት ወሲንና ክንጥንቀቕ እግዚአብሔር ቃላት ኣፍና ኣብ ቅድሚኡ ብሁክ ክገብረልና ደገ ኸናፍርና ክሕልወልና ብጸሎት ክንምሕፀኖ ይግባእ መዝሙር ዳዊት 39 ቁጽሪ 1 34 ቁጽሪ 13 ኢዮብ ምዕራፍ 27 ቁጽሪ 4 መዝሙር ዳዊት 19 14 መዝሙር ዳዊት 141 ምዕራፍ ቁጽሪ 3 ነዚ ኩሉ ክንገብሮ ንኽእል ገና ፍርሓት ኣምላኽ ዝዕጥቅና ሰባት ምስ እንኸውን እዩ መበል 13 ብምድንጋጽ ምናልባት ኣብ መንጎ ዝኣተና እንተሊና መንጎ ዝኣተኹም እንተሊኹም ዝኸበርኩም ህዝቢ እግዚአብሔር ኣብቲ ፍርሓት ኣምላኽ ዝብል ኣርእስትና ፍርሓት ኣምላኽ ከም ዘለና ንባዕላህና ብኸመይ ገርና ንፈልጥ ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ፍርሓት ኣምላኽ ኣብቲ ሕብረተሰብ ኣብ መዓልታዊ ህይወትና ከመይ ገርና ንነብረሉ ከመይ ገርና ንገልጸሉ ኣብ ዝብል ሓተታ እዩ እዚ ካብ ቁጽሪ 1 ክሳብ 13 በፂሕናዮ ዘለና ማለት ስለዚ ቁጽሪ 13 ብምድንጋጽ ኢሉ ንገሊኦም ካብ ሓዊ መንጢልኩም ኣናግፍዎም ንገሊኦም ድማ ነቲ ብትምኒት ስጋ ዝረኸሰ መንፈሳዊ ክዳኖም እኳ እናጸላእኩም ብፍርሓት ደንግጽሎም ይሁዳ ቁጽሪ 23 ሓደ ምዕራፍ ጥራይ ስለ ዘለዎ ቁጽሪ ምዕራፍ ከይገበረ ቁጽሪ ጥራይ ኣቐሚጡ እዩ ድንጋጸ ተወራሲ መለኮታዊ ባህሪ እዩ ኣብ ውሽጥና ድንጋጽ ዘይሰማዓና ሰባት ምስ ንኸውን ነቲ ኣምላኻዊ ምስልናን መልክዕናን ኣጥፊእናዮ ከም ዘለና ጭቡጥ መረጋገጺ እዩ ድንጋጸ ዘይሰማዓና ጨካናት ሰባት ኮይንና እንተርፍ ድማ ነታ ናይ ኩሉ ጥበብ መጀመርታ ዝኾነት ፍርሃት እግዚአብሔር ስለ ዘየጥረየናያ እዩ እግዚአብሔር ካብዚ ሰውረና እግዚአብሔር ኣቦ ድኻምናን ጥፍኣትናን ርእዩ ስለ ዝደንቀጸ እዩ ነቲ ሓደ ወዱ ምእንታና ዝለኣኾ ክርስቶስ እውን ርእሱ በጃና መስዋዕት ክገብር ዝፈቐደ ብዛዕባና ልዑል ድንጋጸ ስለ ዝነበሮ እዩ ዘጸአት 3 ምዕራፍ ቁጽሪ 7 ዘዳግም 30 ምዕራፍ ቁጽሪ 3 ካልኣይ ዜና መዋዕል 36 15
كمون بزح توسختي تقستات اللوي እግዚአብሔር መንፈስ ቅዱስን ካብቲ ዘይውዳ ማዕከን ድንጋጹ ንድንጋጸ ከመህበት ገይሩ ሃበና ሮሜ 12 ቁጥሪ 7-8 ስለዚ ደንገጽ ትኽንከውን እቲ ካብ እግዚአብሔር ዝተኻፈልናዮ ተፈጥሮናን እቲ ብምስጢረ መሮን ዝተቀባእናዮ ምልአት መንፈስ ቅዱስን የገድደና እዩ ድሕሪ ዝኹሉ ህያብ እዚ አውሽጡ ጥር እትብል ድንጋጸ ዘይርከቦ ሰብ ካብ ምሰብ ምስ አራዊት ክትሰርዖ እዩ ዝቀልል ድንጋጼና ዝሓቱ ኩነታት አዝዮም ብዙሓት እዮም ገሊአቶም ምስ ድኽነት ሕማም ማእሰርቲ ሓዘን ዝኽትምና ምብልውና ዝኣመሰሉ ማሕበራዊ ጸገማት ከተቃልል ከሎ ገሊኡ ድማ ሓጢአትን ርክሰትን ትምኒት ስጋን ዝኣመሰሉ መንፈሳዊ ጸገማት ከተቃልል ይኽእል እዩ ጎይታ ንሕሙማት ጥሙያት ሕዙናትን ሓጢአተኛታትን ብግብራዊ መገዲ ይድንግጽ ከም ዝነበረ ንሕናውን ግብራዊ ድንጋጽ ክህልወና እዩ ዝግባእ ከንፈርና ረምጢጥና ከብዲ ዝበልዕ ቃላት ተዛሪብና ከነብቅዕ ዝኾነ ግብራዊ ስጉምቲ ዘይንወስድ ተኾይና ድንጋጽና ጠበራዊ ምዃኑ ዘመልክት እዩ ያዕቆብ ምዕራፍ 2:15-16 ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 3:17 ቁጽሪ 18 እቶም መጽሐፍ ዘለና ደጊምና ነቲ መጽሐፍ ከነንብቦ እቶም መጽሐፍ ዘይብልና ኸ ነተን ጥቕስታት ክንሕዘን ብጣዕሚ ኣገዳሲ እዩ ኣብቲ መሪሕ ጥቕስና ተመልኪቱ ከም ዘሎ እቲ ሰብ ዘጸይፍ ርክሰት ዝገብር ሰብ ክኸውን ይኽእል እዩ ስለዚ እቲ ርክሰት እኳ ኣዝና እንተተጸየፍናዮ ነቲ ብርክሰት ዝተጠቕዐ ሰብ ግና ብፍርሓት እግዚአብሔር ክንድንግጸሉ ይግባአና እዩ መበል 14 ብዛዕባ ዓመፃ ብምሕዛን ነዚ ነገር ዝምሰማዕኹ ድማ ክዳነይን ባርኖሰይን ቀደድኩ ጸጉሪ ርእሰይን ጭሕመይን ከኣነጸኹ ሽዑ እቶም ንቃል ኣምላኽ ዝፈርሁ ብዛዕባ ዓመፃ ናይቶም ካብ ሙርኮ ተመልሱ ሰባት ናባይ ተኣከቡ ኣነ ከዓ ክሳዕቲ ናይ ምሸት መስዋዕቲ ብልዒ ሓዚነ ኮፍ በልኩ መጽሐፍ ዕዝራ ምዕራፍ 9 ቁጽሪ 3-4 እቲ ምዕራፍ ብምሉእ እንተንቢብናዮ ዕዝራ እንታይ እዩ ኣጋጢሙ ኣብቶም ካብ ሙርኮ ዝተመልሱ እንታይ ዓይነት ግፍዒ ተፈጺሙ ጸኒሕዎ ምክንያቱ ተመሊሹ ንምርኮ ምስ ተመልሰ ብድሕሪኡ ዘጋጠመ ዓብይ ነገር እዩ ንዕዝራ ክሳዕ ክንዲዚ ሓዝን ዝገበሮ እቲ ተራ ህዝቢ ጥራይ ዘይኮነ እቶም ካህናትን ሌዋውያንን ከይተረፉ ምስቶም ኣረማውያን ኣህዛብ ብምውሳቦም እዩ እዚ ከምዚ ዝኣመሰለ ርክሰታዊ መውስቦ እግዚአብሔር ብጽኑዕ ዝኸልከሎ እዩ ዝነበረ ቀደም እውን እዝን ዝኸምዝን ኣበሳታት ስለ ዝገበሩ እዮም ካብ ሃገሮም ተነቂሎም ልዕሊ 7 ዓመታት ንምርኮዝ ተወፈዩ ዘጸአት 34 ቁጽሪ 15-16 ኢያሱ 22:16 ዘዳግም 7:1-6 ዕዝራ 6:21 ዕዝራ 9:1-2 ካህን ዕዝራ ካብዛ ኣበሳዝ ንርእሱ ናጻ ክንሱ ብዛዕባ ዝሰምዖን ዝረዓዮን ዓመፃ ግን መሪር ሓዘን ሓዘነ ጸጉሩኻ ክሳዕ ምንጻይ ካህን ኮንካ ክዳንካ ክሳዕ ምቕዳድን ምሕዛንን ኣዝዩ ከቢድ ሓዘን እዩ ከምዚ ዝመሰለ ሓዘን ንህዝብኻ ዘለካ ፍቕሪ ንኣምላኽካ ዘለካ ቅንዓት ንዓመፃ ዘለካ ጽልኣት ኣጉሊሑ ዘንጸባርቕ እዩ እግዚአብሔር ድማ ብዛዕባቶም ብዝርእይዎን ብዝሰምዕዎን ዓመፃ ወይ ጽያፍ ዝጉህዩን ዝትክዙን ሰባት ኣዝዩ ከም ዝሕጎስን ማሕተም መንፈስ ቅዱስ ሂቡ እናቱ ከም ዝገብሮምን ካብቲ ዝስዕብ መዓት ከም ዝብጀዎምን ብግልፂ ነጊሩና እዩ እግዚአብሔር ከዓ ብማእከል ከተማ ብማእከል ኢየሩሳሌም ሕለፍ እሞ ነቶም ብዛዕባቲ ኣብ ማእኸላ ዝግበር ዘሎ ጽያፍ ዝጉህዩን ዝትክዙንሲ ኣብ ግንባሮም ማሕተም ግበረሎም በለ
أنا الناس معكو خاء نتون كالوت بلوم ددحر يبتا ختم حليفكم وقعوا عينكم نحادو كويت نحاف أي تراح رحون زابير كابز خمس مقزفتي صورنا حزقيال معراف تشعاته قصري 4 صابحة مشة نتوم دحار زموصو بدلنياتات مسكحي غيروان نختماتات سدومون غموران حموخش غيروان نمغمطال فردن نتبع أبسأمن بروخس نبراتومن زسك أزنبر لوط صادق غنا أدحانو مالت اتصادق أما أكلهم كنبر كله أبسط صبح بتزريعون سمعون زنبر قبر عمسهم اتصادق نفسه تسك نبرت كالاي بيتروس معراف كلته قصري شدي الشيخ صاب شمونته እግዚአብሔር ንሎት ካብ መዓት ናይ ሶዶም ብኢዱ ጎቲቱ ዘድሓኖ ነቲ ብዓመፃ ሃልኦት እናጓሃየ ዝተሳቀዩ ስቅያት ዓብይን ክቡርን ዋጋ ስለ ዝሃቦ እዩ ካብቶም ብዝረአይዎ ዓመፃ ዝጉሂን ዝርንዝሕ ዝነብዑን ቅዱሳን ሓደ ድማ ቅዱስ ዳዊት እዩ መዝሙር ዳዊት 119 قصري 53 136 139 هذه معرف 119 كان مصحف قدس اتزنوها قصرتات زلويو سلستيوم ابت معرف زلو قصرتات يوم 53 136 139 نبي ارمياس بزعبات زريو عمصان صعبيناتون امريرو من انتخبكي እግዚአብሔር ንርእሱ ከም ዒላማይ ንዒንቱ ድማ ፈልፋለ ንብዓት ክገብረሉ ክሳዕ ምልማን ዝበፅሐ ናይ ኣምላኽ ሰብ እዩ ካልኦት እውን ከምኡ ኤርምያስ 9 ቁፅሪ 1 ክሳብ ቁፅሪ 1 ቁፅሪ 17 ክሳብ 19 ምዕራፍ 14 ቁፅሪ 17 ምዕራፍ 13 ቁፅሪ 17 ከምኡውን ብዙሕ ተወሳኺ ጥቕስታት ኣለዎ ምሕዛንን ምንባዕን ንበይኑ ግና ትርጉም የብሉን ናብ ግብራዊ ስጉምቲ خدفأካ ይግባእ ብዛዕባቲ ብዓመፃ ተወቅዐ ውልቀ ሰብ ይኹን ህዝቢ ከየባተካ ክትጽሊ ይግባእ ሳሙኤል ብዛዕባቲ ብዓመፃ ዝተባላሸወ ሳኦል ናብ እግዚአብሔር ይምህለል ነበረ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 15 ካብ 10 ክሳብ 11 ምዕራፍ 16 ጥቕሲ 1 ነቢ ኤርምያስ ብዛዕባቲ ዓመፀኛ ህዝቢ ይሁዳ ናብኡ ከይምህለል እግዚአብሔር ክሳዕ ዝኽልክሎ ላሕ ኣበሎይ ኤርምያስ 7:16 ኤርምያስ ምዕራፍ 11 ቁፅሪ 14 ኤርምያስ ምዕራፍ 14 ቁፅሪ 11 ኤርምያስ 18 ቁፅሪ 10 ብዛዕባ ዓመፃ ናብ ከምዚ ዝበለ ጸሎት እንደዘይ ተደሪኽና ኣብ መዳቅሶና ኮይና መተርኣስና ብንብዓት ዘጠልቀና ጥራሕ ትርጉም ክህልዎ ኣይክእልን ሆሴዕ ምዕራፍ 7 ቁፅሪ 14 ነዞም ከምዚ ዝበሉ ሓዘንቲ ብርቱዕ ምጽንናዕ ተዳሊሎም ኣሎ ካብቲ ዓመፀኛታት ንምጥፋእ ዝመጽእ መዓት የናግፈካ በታ ኣምላኽ ዝሓዝኖ ዓይነት ሓዘን ስለ ዝሓዘንካ ድማ ንብዓትካ ብኢድ ኣምላኽ ካብ ገጽካ ክድረዝን برتوع مصننا كتركم فتحوسنا أملاخي إتا أبا أملاخ زنبرا حساب قبل بخاس لازترخ بيخا بتا أملاخ زحزنا حزن كتحزن زخالكا سلازخا أبتخبر أملاخ تخاف على تكون نايقدين ماتيوس 5:4 إساياس سوسان حدن قصري كلتا خساب 3 رأي يوحنس معراف 7 قصر 10 كساب 10 فرحات እግዚአብሔር እንደዚህ ይብልካግን يترف بزعبة عمزة قالوا كتحزن نرئسها عمزة زفكر عمزة إن يخون كائخات تترف سلازي نرئسها كاب عمزة دي حنكاس بزعبة عمزة أنا يكل أو تتحزن أنت تبكع بفريها إجزابير أزيخا بلسك يقبعك إيه سلقالات إجزابير تمسكنا يخون هذي كنجبر سجى منفس كبس يدقفنا أجميرو زفت سمنا لولا بحري فتارينا ناي بحر مسجانا يبصحيو كابز قصيلنا ناي مزمور مدبنا كنحلف لمزمور استدالهم نتليهم بفلايكا كان محجي زميركم زي تفلتو
لما عنتي بمزمور نእግዚአብሔር ከነገልግሎ ኢና ተገብረልና በመዝሙር ከነመስግንና ትብሉ ቅድሚያ ዕድል ክንበኩም አቢጌል ከዘመረ ተብላላ ቦና በጣም ጽቡቅ Yes. Interesting. በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኃይለ መስቀሉ መለኮት ኃይለ መስቀል መለኮት መስቀል መለኮት ኃይለ መስቀል መለኮት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኃይለ መስቀሉ መለኮት ኃይለ መስቀሉ መለኮት ኃይለ መስቀሉ ኃይለ መስቀሉ መለኮት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኃይለ መስቀሉ መለኮት ኃይለ መስቀሉ መለኮት ኃይለ መስቀሉ መለኮት ኃይለ መስቀሉ መለኮት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኃይለ መስቀሉ መለኮት ኃይለ መስቀሉ መለኮት ኃይለ መስቀሉ መለኮት ኃይለ መስቀሉ መለኮት መዝሙረ መላእክቲ ዝማሬ መላእክቲ يسمعلنا አቢጋይል ጓልና ቶም ሰማዕና ኸዓ ዝማሬ መላእክቲ ሙዳሴ መላእክቲ يسمعلنا እንታይ ይብልለው መዝሙር ጥዑም ነይሩ ገጽ ግን አይራእናክን ይብሉ ኸለው አቢጋይል ጓለ ቅልቅል በልና በርተዳ يا علل بلالا بلاديتات علل بلالا Good job. We are so proud of you, Abel Bali. نفعت እግዚአብሔር ይባርክ يا ابز عبي معرفة زابالي አሜን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኃይለ መስቀሉ እትመረጎዝ እንዳበለት ያኽት ዝምረልና ጸኒሓ አቢጋይል ጓልና ከምቲ ኩሉ ግዜ ንብሎ መዝሙር ናይ መላእክቲ መንፈሳዊ አገልግሎት እዩ አገልግሎቶም ጥራይ ዘይኮነ ኸዓ ህይወቶም እዩ ለይትን መዓልትን ብዝማሬ ቅዱስ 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 እንዳበሉ ክብሪ ውዳሴ አምልኾ ስብሓት ምስጋና ንዓኻ ይኹን እናበሉ ከመስግንዎ ከለው ኣብ ክንዲ መግብን ኣብ ክንዲ ማይን መዕፅለልን መዕቀልን ክንዲ ኩሉ ኮይንዎም እቲ ቃል እግዚአብሔር ህያው ዝገብሮም በቲ ቃል እዮም ህያውያን ዝኾኑ ከምዚ ኸማና ስጋውያን ስለ ዘይኮኑ ስጋው መግቢ ስጋው መስተ ኣየድልዮምኒ ስለዚ ቤተክርስትያን ሓደ ካብቲ ኣምልኾኣ ካብ ፍርቅለይቲ ጀሚራ ዝበዝሕ ግዜ ኣብ ነፍሲ ወከፍ ሰንበት ልዕሊ 150 ግዜ ቅዱስ ትብል ማለት እዚ ቅዱስ ትብል ከዓ ነቲ ሰማያዊ ኣምልኾ ንምግላጽ እዩ እሞ ጓልና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ
هاي لمسكالو تمرقوز ندابلت ياخد زمرلنا صنيحة سلازي خمت كل جزء نبلو مجمريا منشي ناي مزمورنا كابيو كمصحف قدوس مغنياتو كله مزمورنا مهليتنا قداسينا ناي مرعى ناي تمقات ناي قبري ناي فتحات بملو مزامر كونه نبابات كونه اغلغلوت كونه مسرتو مصحف قدوس مصحف قدوس مسرت زيبل انت خوينو ناي بيت كريستيان ايكونن مالت حراي سلازي ابكلت كفيلنا خنريانينا تقداميتي بسم اب وولد ومنفس قدوس تبليا تخالايتخا هاي لمسقلو تمرغوز سلازي زين مزمور زين كم مصحف قدوسنا ابينا نرخبن يسمع الله خدي ومسمع لنا أبونا حجي تقدس بيت كريستيان كل جزيه انت بلعهم وانت ساتهم نخبري قبروا زبلها اخلو بالسماي قبروا سلازبلنا كندكس كنتس كنبلع كنستي ابزقنا جزيه بس ما ولد ومنفس قدوس لنا هنا قصنا معتب مالتي حجي كابي مسيزي مسرته مصحف قدوس ابيو أبونا أنا دوخ فتن هوتي الراهي وتحبتنا أبوزي حزلا زيا ولا أماتيوس شدشتي تشعت عصرت سلستي أبلوكاس عصرت حادي سلستي حجين ما في درجة خلان حادين قلنا ب حنت مريض كما هبنا نخالو تعدل كنا بالكابتن زراخيان حنت مختين حادين anyway كان ماتيوس شدشتي السود ما حوس قبل عين الراهي ممر سارة ميتا يكون تنالا وي سوري كميلا ومدحن ماتيوس شدشتي قدرت تشعتن 10 سلستم كلها جن انتي تبل نسخاتكم سي خنزيلكم دعات اللي واب سماعات تنبر ربنا سمكاي قدس منقص كلها سي سقع 10 سلستس يتعزبلتاس بنويتانا دامسجن كات صلوت انديا تات صلوت كا كمزيلكم يلو زمهارنا الى وسيديا እግዚአብሔር መስገን ጽቡቅ ተሳትፎ እዩ እታ ትሕተት ዘላ ግን بسم ابن والدن منفس قدوسن تبل تقسينا እንደለ ዘለና ማለት ኦኬ ሚክተጋገሉ ማለት እዩ ተሳትፎ ግን ጽቡቅ ተሳትፎ እግዚአብሔር መስገን ዘመን አገልግሎት ኪባር ህይወት ሀብተ አሜን ቃል ህይወት ተስማልና ባና አሜን አሜን እስኪ ኻሎት بمرقة سفت زي اللي الله الرئيس سامحونا ماتيوس 28 10 ماتيوس 28 10 ختم ببلنادو الرأي سلازي كيدو نخلو مهزاب بسمابون ودن منفس قدسن النات مكم زاززكم كله تحلوها النا مهاركم دك مزامر تقبروهم انه دما انا كسع مودة اتعلم كل معالتي مسخاتكم امين زابر مسكن ويتانا مدحينا نيس كريستوس قدمي عرغاتو ندك مزامر تزهابو املاخاو ممرحي زحاونا ساميل كم ببلنا صنحه بسم ابن والدن منفس قدوسن እናት ማኩም زعززكم كله خغبرو ان دامهاركم ደቀ መዛሙርተይ ግበርዎም ስለዚህ ካብታ አምላኻዊ ትእዛዛት ቅዱስ ቤተክርስቲያን ኩሉ መጀመርን መወዳእታን መዝሙርና ነዚ ክኸውን ዝሰርዐት ማለት እዩ እዚ ከመእተው ንጥቀመሉ ብዙሕ መብዛሕትኡ ግዜ ጸሎትና ከዓ ብኸምኡ ዝዛዘም ማለት እዩ እስኪ ካልኦትከ
بزعبا ابن ولدن منفس قدوسن بحنساب زتتقسو نايملخو سرعاتنا قالوت أبو مرجيت أنا حنت تغسلاتني ندحر الراي أبي نيتي كل تغفلنا لنا أبتها إلى مسألة ماتيوس 10 شمونته كعسر شمونتس كاب 10 تشعتن إسران ماتيوس 10 شمونته 10 تشعتن إسران عم بياسكل ولا حبتي كلتا ويسلسته خونكم بسمي أب اتتصليلو أنا خاء أو ألوكم أما أقلكم إيوما كلتا خابخاتكم أم مدري بزلمنوه نجر كله أنت سمعخو قابت أب سمايزر لأبوكم وهابكم إيلو كم بحدش إبلاكم ألوكو سلسة بسم أب والدم منفس قدسن كان حرت عليها مالك تردهن እግዚአብሔር መስገን ሕጂ እንታይ ትብል ዘላ ቃል በቃላ ክልተ ወይ ሰለስተ ኮይንኩም ብስመይ ኣብሉ ግዜ ስለዚ እቲ ናይ ሕብረት ፀሎት ዋላ እዚ ሕጂ ንገብሮ ዘለና ብሕብረት ክንፅሊ ገገዘና እኳ እንተለና ግን እግዚኣብሔር ዝኸብረላ እግዚኣብሔር ዝምለኸላ ብኩሉ ተኣኪብና ኣብዚ ሕጂ ክልተ እንተሊና ብሓቂ እንተተኣኪብና ሳልሰይና ጎይታ ኣሎ ኣርባዕተ ተኮይና ሓሙሽተ ሽዱሽተ ውሒድና ኢልና ውሑዳት ኮይና ኢልና كيسمعنا تسفى خين قبسيو حجي أرستنا زلاجن انتيا بسم أبن ولدن منفس قدوسن زبلو تقستاتنا ندل زلنا مان حجي زي بسمي مالت بسم أب ولد منفس قدوسن مالكمش حجي مالت يا خمي قرنا خنا بلاهم كما ترداتنا صبغ الله تحسب صبغ الله قل انتي انا نبلو مجمريا اتي نبابو ناب ترقم كي كنا اتي نبابو مال اوكي هرش ابز حلفه غزينا نطال نواقع بيمانو نطال كا بصقامو كقومي مسبله بزعبا صادقانن حطاني تترجمو ግን ስለምንታይ በግዕ መሪጹ ባህርን አይበግዕ ዝንዝኒ ባህርን አይበግዕ ካ ምስጠባይ ጻድቃን በከምዚ ይተሓሓዝ ናይ ጤል ባህሪ ከምዚ ስለዚህ ናይ ሓጣን ባህር ካ ምስናይ አጣል ባህሪ ከምዚ ይግለጽ ኢሉ የተሓሕዞ ማለት መጀመሪያ ግን ቃል ንቃል በከምዘ ዘላታት አንባብ ክትርከብ ኣለዋት ዘይብየ ዝብልዎ ማለት እሺ ናብነት ንመረዳታ ኾነና ንበግዕ ገልጻ ኸሎ እንታይ ዝብል በግዕ ሓፍረታ ከዊላ ኣትኸይድ ይብል ማለት ጻድቃን ሰባት ከዓ ኃጢአቶም ብንስሓ ኃጢአት ብጾቶም بتعجستي شافينهم يوم كستوهم زجبرة كم زسرحت هاي بلون يوميل حتى أنجن كم تتي الحفرة قلعت خير نحاتياتهم أي حبوا يوم منفعات لازم أسلم ولا نتزجبروا عمز يعللوا نايكالوت حاتيات كا كلا خمس جبرة النابلو بزعبا سبات كزاربوا علو سلازتي ني حتى أن بتيلز مسلم زلو بخمزي يلوتي توم ናይ ቤተ ክርስቲያን አቦታት ተርጉመሞ አብዛ ዘለና ያርእስት ግን በስመ አብ ወልድ ወመንፈስ ቅዱስ ኢላ ስለዘመረት አቢጋል ጓይልና በስመ አብ ወልድ መንፈስ ቅዱስ ከመጽሐፍ ቅዱስ ካበይ መጽኢልና ሐውና ሳሙኤል እንታይልና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ቅድመ ዕርገቱ እዘን ከሎ በአርኪዱ በስመ አብን ወልድን መንፈስ ቅዱስን እናጥመቅኩም ዘአዘዝኩኩም ኩሉ ገብሩኻ እናመሃርኩም ደቀ መዛሙርተይ ግበርዎም አነ ከዓ كسا مودة عالم كل معالتي مساخاتكم إلو زهاب وتسفاقم ببلنا سني حجي نزيا خلايت تقصينا ندل يلا زلنا مالك ماتيوس كندي يعني رانتو ناي ساميل ماتيوس 20 شمونتن 10 تشعت حساب 20 نيرة الراي كالوت مسبت زي اللي حنتي خستاه قبراني ألتراي اسكي خالو تعدلت نبينا هيوت حبتي بتعمل الشيء عندك اسكنت كل ما عالت بس ما نابلنا دامو نرخب على النمبر يا
ዲያቆናትና ቤተ ክርስቲያን ምሰንበቡ እንታይ የምዝብሉ ሁሉ ጊዜ ዘይ ቋርጻለሁ ማለት ብፍላይ ተኻላይ ዲያቆን ተኻላይ ዘንብብ ዲያቆን አንቢቡ ተቀዳማይ ዘንብብ ዲያቆን ዝብልወሎም አመወዳታ ማለት ሳሙኤል ዲሃ እስኪ ንኻልኦት ዕድል ክንህብ ምናልባት ዝተቐረቡ እንተለው እግዚአብሔር መስገን ትምፍታኑን ዓብ ነገር ይድሓን ንድለሞ ሕራይ ህይወት ሃብትና ሓንሳብ ፅንሒ ለክ ነይረስኪ ሰዓት ከይትኾን ኣይሆብሶ ኣብ ሮሜ 15:13 ብሓይሊ መንፈስ ቅዱስ ኣዝኹም ብተስፋ ምእንቲ ክትህብቱምሲ እቲ ናይ ተስፋ ኣምላኽ ኩሉ ሓጎስ ሰላም ዘበለ እምነት ይምላእኹም አሜን ብሓይሊ መንፈስ ቅዱስ በኣየኽ ገርያ الله መንፈስ ቅዱስ ተገሊጽሎ ኣብዚያ ኣብን ወልድን ካይ ተጠቕስም እሱስ it's hard to find to remember እግዚአብሔር መስገን ሕራይ ሳሙኤል ሓውና ሕራይ እግዚአብሔር መስገን ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 13 መወዳእታ ወደ 14 ጸጋ ጎይታና ጽቡቕ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምስ ኩልኻትኩም ይኹን አሜን አሜን እዚኣ ዲያቆን አንቢቡ ምስወደ መልእክት ጳውሎስ አንቢቡ ምስወደ ኩሉ ጊዜ ከም ማህተም ይዝገብራ ማለት ጸጋ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ምክንያቱ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ አገልግሎት በዚያ ዓጽኦ ነይሩነት እንታሽሙ ማለት እዩ እቲ ኣቅጥስ ትደግቡልና ቦና የነይቲ እዚያ ሳሚ ሓውና ዝበላ ካልኣይ ቆሮንቶስ 13:14 thank you ኣቦና አቤት ራይ እንድሕር ካልእ ዘየለት ኮይኑ ምእንቲ እቲ ናይ ስላሴነት ስላሴ ክንብል ከለናስ ኣበይ ከም ንረኽቦ ነቲ ሰብ ምእንቲ ኣፍልጦ ኩሉ ወይ ለየ ካልእ ተልዮም ግን ድሓን ከምቲ ኮይኑ ግን ጎይታ ክጥመቕ ከሎ ኣብ ሩባ ዮርዳኖስ ጎይታ በኣካለ ስጋ መንፈስ ቅዱስ ከም ርግቢ እግዚአብሔር ኣቦ ድማ ብቃል ብድምፂ እዚ ብኡ ሰመርኩ ፍቱ ወደኢ ዝብል ድምፂ ተሰማዓሉ ጎይታ ክጥመቕ ከሎ ኣብ ማቴዎስ 3 ምዕራፍ 3 ካብ ቁፅሪ 13 ክሳብ ፍጻሜ ዘሎ ማቴዎስ 3 ካብ 13 ክሳብ ፍጻሜ ሕራይ እግዚአብሔር ይደግፍኩም ኣቦና እግዚአብሔር መስገን እታ ጥቕሲ ሒዝናያ ዲና ኣቦና ማቴዎስ 3 እግዚአብሔር ወልድ በአካል ስግው እግዚአብሔር ወልድ ኣብ ባሕሪ ዮርዳኖስ ኣብ ትሕቲ ዮሐንስ ደኒኑ ከሎ እግዚአብሔር ኣቦ ከዓ እዚ ዝፈትዎ ወደይ ንዕኡ ስምዕዎ ኢሉ ብድምፂ ከም ዝመስከረ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ከዓ በኣምሳል ርግብ ኣብ ልዕሊኡ ከም ዝወረደ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ዮሐንስ ምዕራፍ 14 ቁፅሪ 26 ዮሐንስ ምዕራፍ 14 ቁፅሪ 26 መን የንብበለ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 14 ኣነ ከንብብ ኣቦና ሕራይ ወትሓብተ 26 هو እቲ ኣቦይ ብስመይ ዝሰደዶ መጻናንዒ መንፈስ ቅዱስ ንሱ ኩሉ ክምህረኩም ዝነግረኩም ዘበለውን ከዘክረኩም እዩ እግዚአብሔር መስገን ስለዚ ኣቦይ ክብል ከሎ እግዚአብሔር ኣብ ንብል ዘለና እቲ ኣቦይ ብስመይ ዝሰዶ ብስመይ ክብል ከሎኻ ጎይታ ኢየሱስ ክርስቶስ በዓል እዩ ማለት እዩ ብስመይ ዝሰዶ መጻናንዒ መንፈስ ቅዱስ ኣብ ሓንቲ ጥቕሲ ሰለስቲኦም ናይ ሰለስቲኦም ዘለዎም ምትሓዝ ማለት እዩ እቲ ትምህርተ መለኮት ወይ ቴዎሎጂ ዝብልዎ ትምህርተ ሃይማኖት እቲ ኣቦይ ብስመይ ዝሰዶ መጻናንዒ መንፈስ ቅዱስ ንሱ ክምህረኩም ዝነገርኩኹም ዘበለውን
كذكركم سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ናብታ ኻላይቲ خنحلفينا هاي لمسقلو تمرغوز هاي لمسقلو كدغفيه اتبل بسم ابن ولد منفس قدسن هاي لمسقلو كدغفيه اتبل تمزمور هاي لمسقلو تمرغوز አራይ እንታዩ መስቀል አብ ክርስትና አብ ክርስትና ስውዕለት ናይ መስቀል ታራ ናይ መስቀል እንታዩ ነቲ ጊዜና ንምቁጣብ ዝኣክል ዝተዳለኹም ተለኹም ክቕበለኩም ክሳብ ሽውሓን ቃል ክብል እየ ማለት ኣብ ቆሎስየ ምዕራፍ 2 ቁፅሪ 14 ነቲ ብሕጋጋት ዝቃወመናን ዝበኣሰናን ዝነበረ ብኢድ ተጻሕፈት ጽሕፈት ዕዳድ ደምሲሱ ከዓ ንዕኡ ኣብ መስቀል ሸንኪሩ ካብ ማእከልና ኣርሓቆይ መስቀል ኣብ ክርስትና ህይወት እምበኣር ክርስቶስ ኣብ መስቀል መጽሓፍ ዕዳና ዝደምሰሰሉ ዝቀደደሉ ኣብ መስቀል ንዲያብሎስ ዝሰዓረሉ ኣብ መስቀል ውልድነት ህይወትና ዝተመልሰሉ እዩ ስለዚ ኣታ ቤተክርስቲያን ካብ ወንጀል ከተማ ካብ መስቀል ዕላማ ኣይፍለየና ትብል ሕራይ ህይወት ሓብተ ኢድ ከሓፋ ቢልከላ እዚኣ ኣብ ሉቃስ 9 23 ግን ኩላ ተተነበበት ወይን ሞር ክስተ ኣለዋ ንኹሎም ከኣበሎም ደድሕረይ ክስዕቡ ዝደሊ ነፍሱ ይቅበጽ መስቀሉ ኣብ ጽባሕ የልዕል እሞ ይስዓበኒ ምድሓን መንፈስ ዘደሊ ከጥፍእ እዩ እሞ እቲ ነፍሱ ምእንታይ ዘጥፍእ ግን ንሱ ክድሕን እዩ ሰብከ ብዘላ ዓለም ረቢሑ ንነፍሱ እንተጎድአ ወይስ እንተ ኣጥፍአ እንታይ ይጠቅም በኣይ ብቃለይ ዝፈርሕ ዘበለ ወዲ ሰብ ብግርምኡ ብግርማ ኣቦኡን ብግርማ ቅዱስ መላእኽቱን ክመጽእ ከሎ ብኡ ክፈርሕ እዩ ካብዞም ኣብዚ ደው ኢልኩም ዘለኹም ሰባት ንመንግስቲ ኣምላኽ ክሳዕ ዝርእይዋ ሞት ዘይጥዕም ከም ዘለዉ ብሓቂ ይብለኩም ኣለኹ الهوت يسمع لنا هوت حبتنا كسعبني زدلي أبسط صباح مسكالو يلعلمو يسعبني كسعبني مسكالو زلعل كالعل زدلها نفسه يقبس انت يزبل من انت خريستوس رئيسها مخحات مالت حجي كلتي من انت منقسة سمايات من انت وانجيل من انت حقي من انت فتحي ان خفلو واقع بمولو انت عيو مسكالي مالت ስለዚህ እዚ መስቀል እቲ ደጋው መስቀል ከአናይታ አውሽጭና ዘሎ መስቀል ሲምቦል ወይ አብነት እዩ ማለት ኣብዚ ሓለፈ ግዜና እንታይ ተማሂርና ነርና ጸወርት መስቀል ኣብ ኣርባዕተ ከም ዝኽፈሉ ገሊኦም ክስቀልሉ ኢሎም ከም ጴጥሮስ ዝስከምዎ ገሊኦም ክሰቅልሉ ከም ሃማ ሰባት ክሰቅልሉ ኢሎም ዝስከምዎ ገሊኦም ከመስልሉ ኢሎም ከም ደቂ ኣስቄዋ ዝስከምዎ ገሊኦም ከዓ ከም በዓል ዴማስ مستحللو مسكبدهم اب مجد دربيمو زخدو يوم مالت سلازي نحنا هان مسكل كمتم نخسقلو ليلوم زسكمو كنسكمو كم زلنا يغويتا نزت ازاز مسكل يلعل يلو سلازي خايت مزمورنا هاي لمسكلو يتمرغوز اب هاي لمسكل بسم ابن ولدن منفس قدسن اب هاي لمسكل مرغوز ويدغف زبل نبره مالتي سلازي نابتي ناي موداتا مدبنا ينهنكيد لما عنتي انتاي تماهرنا لما عنتي زيا تردياتني إلنا نقلصو لومي زيان تردياتني وي كابزناي لوم زنبرا زناي تردان نبللو من البات دحري لكم زاتهم انتليهم جن تن لوم زرعنين فرحات أملاح كم زلنا بخمين الرقاقز نتي زرقاقز نايو أوشتنا زل فرحات أملاح ኣብ ዕለታው መነባብራና ይኹን ኣብ ዝኾነ ኩነታት ኣብራህዋ ብኸመይ ንገልጾ ብኸመይ ንነብረሉ ዝብል ኢና ዘለና ስለዚ መከራ ብምቕባል ተቀዳመይት ዝራናያ ካብቲ ሒዝናያ ዝመጻና ርእስና መበል 11 ማለት እዩ
مبل 11 12 13 14 إنا رينا سلازي تقداميتي مكراب مقبال كلايتي بفرحات بمزرراب بفرحات كل جزء نزاربو له نجرسي كمتي أبتر إسنار إنا صنحتان تنسمعتون برخات زخون ككم زرلي خاهن الزخيل دعا تزاربون بر زيت كم زرباس كاب أفكم أيوصا إلو مبل 10 بمدنغاز مدنغاز بحر أملاخي مدنغاز فرمان فس قدسي أنصار مدنغاز كا چكنا أي مالتيو سلازي منفس قدس زلو وسب منفس بفر منفس قدس زمرح أبلعلي هوتهن أبلعلي بيتسابهن أبلعلي صلاتو بتأمر كيچكنا يكلني مالت سب ناي چكنا بحر انت دا حليو منفس قدس كاب وسي كال منفس أوشتو نجي أنجيسلو مالت سلازي كل جزء دنغاز تخنكون بحر أملاح كابت توراسي بحر أملاحي مدنغاز كا فر منفس قدسي إتا مود أتا زرانيخا بزعبا عمس محزان أبايا يتفسمن نعايا يرخب الليني نخالوت دلايا مقبروهم دلايا مخوني زي كونس نزخوانا كمتي ناي سنة امنت زبهال مالتيو السنة امنت زبهال بحفشا عقمنت اللي كان نزخوانا سب سبوق قبر عقمنت زي بالكا نزخوانا سب أي تبدل نرأسها تسألوت نخالوت سبات أي تقبرو خالوت كقبرو الكا تدليوم سخاخا نخالوت قبر اللوم إذن حسابات زين كابتن أنكز أبسان قويتانان مدحينان يس كريستوس أبوانجيل ماتيوس معرف حموشة كبربعان حموشة ندحار زلواتن 4 ناي امنت يعنود زبهلا صلاة أفكرو نزرقمهم مرقو كفو نزقبرهم صبق قبارو سلوتهم زساقيهم نزساقوهم صليو ولود تأب سماياو زلو أبوهم مئنتي كتكوني سلازي بزعبا عمصا بمحزان ابز تفصم بوتا يفصم اب تفصم سب اب نفتوم يكون اب نفلطم يكون اب زي نفلطم عمصا كفصم كله بزعبو محزان بزعبو مصلاي اتوم اب حزن زلو اتوم زعمصو زلو እግዚአብሔር حራ خوصم اتوم زعمصو زلو خا ናይ ንስሓ ዕድል ክህቦም እግዚአብሔር ነቲ ዝሃቦም ዕድል ከስተውዕሉሉ بتغسيان مئنت عماسن مئنت زعمسن مئنت بدالن مئنت تبدالن مئنت قفعن مئنت تقفعن مئنت قتالن مئنت تقتالن بمعرة يا تصلي بمعرة تصلي سلامتاي بمعرة تصلي نتزقفع زلو اكزابير كاب قفعي حرا هوسو نتزقفع زلو خا اكزابير مستوعال كهبمو بنسحات مليسو نفس خدحن مالت سلازي ازيان ينرنار استنا أبزنار استزين ويابت زحلفة لومي ازن ترديني ويكابزناي لوم زنبرة ازناي ترد عنن تبلوه اتجزي ناي قبائي مو ناب قبائي محلال فلو أبونا هيوتي خالص سبتزيلي ونشتي I don't know صغيرنا موني عند حكا الأسب زيلي كستعلعتني قربتي أبتاع حزان ميتكوين من أبونا ربنا سمع لهم ديهم بتكلم له مثلا هان كسلي እሺ አነስ ዘላት ንሲ ኣብዚ ኣብ
قصر 14 خويناس بزعبة عمز بمحزان حجسي تيا ذهبكمنا غصصي نا إزرا كابت 9 3 4